رابعة، نيفيز بكرة عرضية في مكان، لكن الكرة بتتخلص، تعود من جديد ياسر أبو عزوز، أبو عزوز ابنه ومولود الأول في هذا الموسم. هنا الكرة العرضية، أبو عزوز، الله، أبو عزوز ما يعرف إلا الفوز، ما يعرف إلا الفوز. ياسر القحطاني إذا طار، إذا طار لازم يصيد، إذا طار لازم يقنص، إذا طار الهلال كله يطير، كله يطير. الموج الأزرق يرتفع، يرتفع، والشرخ الأول في مرمى السد، الشرخ الأول في هذا السد، في السد القطري. شوف العرضية، شوف الهروب، شوف القناص، شوف ياسر الأرقام، شوف ياسر الأحلام، شوف ياسر اللي ما يشوف إلا قدام. في الدقيقة 10، اللي مولود في شهر 10 في يوم 10، هو اللي سجل، هو اللي تقدم. إنها فورمة الهلال. الهلال يبدأ بداية قوية، يبدأ بداية قوية. تياغو نيفيز، الله على الصناعة، ياسر على كراته، على تسديداته، على الكرة الرأسية القوية. ياسر إذا طار.